دیو کلی دا نفس کلو یہ علاقی چی دی بارکی جتا سوئے زباغا منم تو روکی کن رکوم بے کتو اشتے کن زب اشتا بوم لکسن کی حاکم مقرر کرے بادشاہ اگر عرب آغا ملکیت کی واقرائی اللہ پی دخلائیتوب اثر واچی دا مرض دچا دی ہوئی وهذا مرض جمهور اليهود والنصارى والمشركين وبعض الغلاة من منافق دين محمد صلى الله عليه وسلم يومنا هذا. دا مرض یہودوں گے، دا مشرکانوں گے، دا پیرنجانوں گے، اور دا دی دین پا دی دین کی چچوک دی آغو غالیان دی پا حق نیو گلی دا بزرگان و موت گندو ببارکی نو دا مرض داغون دی اگر منافقان بولی دی بعض الغلات منافقی دین محمد یومنا حالا دا وصف پوری دا مرض موجود دی. دا خبر دیا دی شیخ سے ذکر کی، شاہ سے ذکر کی الا انہو یخلع ہوا خلعت الالوحیتی علی غیرہی دخلائی تو بعکس صادر کے ورزی آدھیرے کی شمار کسی جوڑی کری دی خلقو غار کی نافی ذکر پولا ادشکیو تبس اللہ تعبات قبول کرے بس ذا اخلاصی سریبو ذکر پولا ماتا اللہ سرگندگی رخرہ انما کم یکی دے گوٹ کی حمایت سرگندش آنی جاہل احمد سرگندگی یہود امام مخل کو لگا مجینوں کولو اب اقول کناسو اب جاوزی پبای کولا نبیاوی ماتا اللہ سرگندگی رانا راضی اللہ سرگنش ماں بابا جی اللہ کو کیا خبر کن اللہ کسی ادا تصور ملاسم فخر اخنوں کا جس بات اللہ سرگندی نو وانا کلی موسیٰ کنو سرگنشے اب قرآن میں نیشی دینو تا سنگا سرگندی جی زانم غرق ہے خلقم غرق ہے ندیاری نقل شوف عقیدہ دقاو چیز امت سرگندی اللہ دی یخلو علی بعض العزیز خلاف الالوحیہ دخلائی توق شام کی سرگندی اغل اختیار ورکی مشرک چمال بدتر مرض دے دا مشرکینو دا ہر زمانے ہو اور طروف پوری دے تر قیامت ہوئی دے دے استثنائی دورنا دا عیسیٰ علیہ السلام دور کہ دنیا کی کل راشی آغا دور کی وہ بلدنی دیر اسلام میں عقیدہ بوما گئے عمل بوما گئے یا دے دا آغا دورنا کہ دا پیغمبر پر جن کی بات نمونی کی تباکی پیغمبر اور صرف دعا یا اگری یا لشل امتیان بپاگی شکر لہو عقیدہ بیاوا ادرست با روح وجہ پاگی کی خلل پیدا سو نقصان نور خبر بکی قرار لگی نور عمومی طوربانی بشیر کی شرک دا اللہ سر دا اللہ صفات و خاصوں کے قول زدار منل ذاتی نہیں دا دا ذاتی کیا قول نہیں کرے اقوائی بنی اللہ وارکلو ادا پاسا اللہ وارکلو تغیب پیدل اللہ وارکلو قدرت دا کن فیکون اللہ وارکلو دا چانتا تصرف اللہ وارکلو گف کی اثر اللہ کلو جدیوی شن کی بار چوئی نانو نبکی دا سر اللہ کے اقوائی منل ذاتی چا ندی منلے اوسی توک نبنی آسمانی کتابوں کی رد کرلے نو دا اقوائی ردی کرلے اللہ ندور کرے دا برخا تجھکم برخا وائی اللہ ندور کرے اللہ علم غیب ندی ورکری اللہ قدرت ندی ورکرے اللہ آغا وقت ندی ورکری چیزا ہر کیا خبر دعاوی آغا اللہ سے ندی ورکری چار دیتے ورسی آغا جان ندی ورکری چار دیتا یوک گام دلتے ہی دی ابلا جام پا اسمان مانی کی دی پا یو قدم مانی ترعاش پوری دروبی مانی دلے دے رفتار دا دروشان ندی ورکر اللہ دا قدم
رب قرآن دی آتوائی دی ذاتی چاہیے نہیں دی ذاتی ہوئی یہ سنے ہوئی معلوم ہے کہ غیر نشی کتولے اللہ علم سن غیر نشی کتولے غیر نشی کتولے خلق امت لیونی نو ہاں کداغت آواز دیدہ کداغت دو کتولے سن نظر انتے نشو کتولے چکن کی امکان نشی قرآن خدا دی رب نکی جان نشرک دا غبتر مرلو کفر دا جنام دا شرک مشرکین پکم کم صفاتو کی کاؤ زیاد تر اچکن شریکون اللہ سرا ناغسو چی جنو اول شرک تفرق العالم شرک قوم نوح شیخ الاسلام یادنو اللہ تعالی کتاب الرد المنطقیین کی امام راضی عبارت اسم الرسل جدا قدیم ترین شرک دے عباد صالحین والسواع یغوث یعوق نصر خدایان نمغل آلیہان نمغل الہ تے آلیہم الہ تے وسیلہ منلا واسطہ منلا جدا اللہ کا وسیلہ دا اللہ کا واسطہ دا دی معنی پانشتے دا مرض دا قوم نوح علیہ السلام چاہتا چاہتا گلے دا مرض تر قیامت پوری دا مشرکین دے عثمان شاہ سے عبارت اللہ دا حجت اللہ کیا غوی دا صرف یومنا حاضا نن او دا نن نکول کا تر قیامت پوری موجود دین سو کہ دا اللہ سرے دا اللہ کو صفاتو کی شریک اول اگر شرک دے دا یونانیان شرک دا ادریس علیہ السلام امت چی چاہتا اغلی دلے شیو دا وہ شرک بالکواکب دے سیاراتم ثوابتکم دا قطب سوڑے کیا دیگی دا وہ عبادت دے کو تعظیم پسوئی کول ستوری کا نندی ستوری جواہر نیرا حساس حیات وجود شکل لگی دنیا بانی دا وہ اثر دے دا اثر دے کی ذاتی دے اللہ کو لگے خودوی کے پریس اثر استعمالور کو دو مختار دی حاکم سخا اختدار حاکم اعلا ورکر دے جس وقت بل نشتی خدا حاکم اعلا چکن اختیار ورکر دے اس دی اختیار پر استعمالوں کی دے مختار دے پیوئے و جزیہ کی حاکم بالا کا تپوس تاجت نشتی گورنر نے اختیار تو جمہوری حکومت کی صدر ورکی رئیس الجمہوریہ اول ورکی اختیار دادا دی کل کیا غواری پان کی واقعی اولری کی داغ دینا بلکہ جل تولی اختیار اور وزیر اعلیٰ و جمہوری غربی کفری نظام کی دادا جمہوریت ورکی عوام ورکی منبران ورکی کیا چیزیں منتخب کو مقرر کر دا اختیار دا وہ دلاستے کیا وہ اواری خلاف کیوں کی وزیر ام ختم شو وزیر اختیار ام ختم شو بے اعتماد وہ ہوئی بے پاکستانیت وزیر شہر ہے اس در خلاف ہوں لکھو اکثریت در خلاف دے اردو نوشی اکثریت در خلاف دے وزیر اعظم نظر تشے جور شی نجران نگر جب ضرور دے بدا کرتی دا اختیار دے کتا غیر نرارل دے خود بیار دی اختیار پنلان دی استعمالو لکی دا دو چا طاقت شتے نشت گورنر پنلان دی بانی پپل را کی اختیار چلی دا دو چا طاقت نشت چتا پوس بطو کون ہانا ہمارا چیزیں کی بچن تا پوس کون نادر کی حقیقت اجازت نشتی دی مانا بانی مشرکینو خلق کی تاثیرات جانل مخلوق کو ندائی جانل ورک
ورکړي الله خدا الله د ورکول وروسته دغه وخت دې دې اصول لپاره استعمالي او کله دې بل لپاره استعمالي بیا دې د خیر په ځای کې استعمالي او کله شر په ځای کې استعمالي دغه په دې کې اختیار دی نو هغه په دې معنا باندې مختار دی خو په دې معنا باندې مجبور دی چې اختیار د پاسه راغلی قرآن کی نفی کئی نو ذاتی نفی نفی ذاتی چا منل اندر روزہ کوئی کچھ کئی نو دا عطوائی کوئی کو عطوائی پا دی مانا خلق مانا کہ اس پہ چی دے مختار دے چی دے سے کئی نو پاس رجوع تا عجب نشتا دے آورائی رد کئی نو چا دا پارو ناغی رد کئی نو مشرکین دا یونان یعنی فلاسفہ یونانیین اگو دا تاثیرات نرس کو اگمہ استورو سیاراتو او پزل صوابیتو کی منن چی پزی اولاڈی کی حرکت کی لگی اغو کی منل و دا اغو پا جب ایویم و صحیح سائنس خدای خلاف چلی گلے زمک گرزی ہوئی اسمان میں گرزی ستوری ہون تیسا تگور بلکی خدا اغو دا خیالو دا دین قسم دا شرک دے تطرق العالم دا دا فلاسفون رغل نور سطور تعظیمین بیقول دا نور سطور تعظیمی طریقی جوڑ کروی ابن بیزی رحمه اللہ تلبیسی ابلیس کی درخ تفصیل کرلے دا دو دا عبادت طریقی خودی اور تعظیم درم شرک بالملائکہ شرک بالملائکہ دا فتیر قومون کیوں دا جاہلیت دا دور اور نبی علیہ السلام قوم بنات اللہ دا اللہ بچیگی دا کوئی کفر قدیمانا بانی بنات اللہ چا اللہ برکا اور اللہ لکدنونو کی دفلار پر جہدات کی سننگر اختیار و تصرف ہی نداشن سننگر اختیار و تصرف جدی مشتی قدیمانا باندی اغو بنات اللہ وطوی دا شرک دا جاہلیت تا زمانی دے یعنی عیسیٰ علیہ السلام نفس دا نبی علیہ السلام پوری اولاد کو قوم کی داو نو تعظیم دے دا فرشتوں کو درد قسم سلورم قسم شرک بالجناتو پیریان تغیب منن پوئی قدرت تصرف کو رشتے ان فن کی دنیا یوسن نبل سر ترسی بدود نوم استعاذہ میں قولا وَأَنَّهُ كَانَ رِجَالٌ مِّنَ الْإِنسِ يَعُوذُونَ بِرِجَالٍ مِّنَ الْجِنِّ فَزَادُوهُمْ رَهَقًا انسانانو بر پیریانو پناہو تا اعوذ بسید هذا الوادی اللہ قوانی بروانو دیرنا بہتر اکرا اعوذ بسید هذا الوادی دی علاقی دا مشر ملک پناہوارا مکلب ہوتا صحیح پر شکل بانی کنگیر کرگان شو امزار ورقل روان دوما رضیت مورس مالتا بچے رخم دیو پوشو کی ردن ملکی دی پدیر ختم کھول دا دیگه نفوت دا بل ملکی و دا بل خانجا ندوات تچاوتا اعوذ بسید هذا الوادی پناہ بے غفتا قرآن ملجا زید بن عمرو بن نفیل جاہلیت موحد اغم کل غزر کی دی تذکرہ کرے کہ خلق و جنات را مدد کول را پینے کر کول بے اللہ ما تینا برات کرو ما دا عقیدہ من ساتھ نمی دل رلی دیر قسم سلورم قسم شرک یو شرک بالعباد الصالحین لقوم نوح علیہ السلام دین شرک بالکواکب لقوم ادریس علیہ السلام درم شرک بالملائکہ لجاہلیت مشرکین لنبی علیہ السلام لامت اور سلورم شرک بالجنات پیریان والے تفصیل دے دیا کو مدہ سلور قسمہ آلیہو دی مشرکین اور
او دا شرک دا ادوارو بعض عالمان لکلی دی لکا خازن معالم التنزیل دا بغوی سنور عالمان هم کہ دوے اول نمبر شرک دنیا کی شرک دا اشخر خیر شرک بالنار کیا کرو وہ قابل کرو دا شیطان کو خون باندھی اذ قربا قربانا فتقبل من احدهما ولم يتقبل من الاخر دعو خیراتو کو منسک تا قربان جاتا یوا دیو قبول شو دبلا قبول نشو او شرمید نرزین قصاد و بغوات دیو شو رور اخبر ملک و شہیدی شو شیطان راہے لیدہ خیرات ولی قبول شو تخبائی اینا لیدہ خیرات ذکر قبول شو دا قبلیدون خلاوت یا بلو خرسوا او باسو مداب قبولو کبو نسو الو خربا نسو ناغبا قاضی پروتو نبی دنیا شرمونو ادارا روی قبول شو اینیم پوا لیاغا دا وور تعظیم کی دا وور عبادت کی آج دیوتا انجوان رسول نور تعظیمی کو اغتی نرازاو نداغا ہے قبول کو تا نور تعظیم نہیں کرے استا نرازانا کی مستقل قبول نشو نشیر ندیو لگی کوٹای جوڑا کرا اباہی کی وربل تعظیم اور عبادت دور شروع کو اول من بنا ہیکلا للنار اول من عبد النار اولنے ساری کہ دور تعظیم شروع کو ددی قول تم مجب باندھی اول صرف دنیا کی چراغن لے اول مشرک قابیل دے اول صرف قابیل کرے دے اول معبود دا مشرکان مغور دے سورج اگ دیتا دے دائی کرے دے خدا قول ماری جمہور عالمان دا قرآن حدیث نبیانی بغوی ہوئی خازن ہوئی زنیدی شمور عالمان ہوئی دین ہم لا چرجاتا کرے گا وہی دا چی قابل جمر برباد سبیا چی دا اللہ کے وجود میں انکار کو اولانے سرے چی پہ انکار دا اللہ کتاب نکلے دے ہوئی لکھی کرو کتابوں سے کر خونوں نے کہا یا پر گٹا یا پر سرمن یا پر تشیبانی چیسے لکھ کرے دے دا اللہ کو نشبانی کی نشتری وہ اولنے سنے دے قابل چرا کاری کرے دے رضون علماء قول دالے ندی مانا بانی اولنے شرکا کرے عام علماء یہ کر کری اول شرک بالعباد صالحین درم شرک بالقواکب درم شرک بالملائکہ اور طلورم شرک بالجنات پیریان دا اللہ خواہ حقیقت دا شرک مخیم ما بیان کر شرع دا مقاصد دویم دیر طلوح پیتا مقبان دیوی دا شرک حقیقت سری خلق خدا جنی کرنے کہ اللہ پریدی او بل معنی اولیاء مرد جوندو بسیشی اللہ پریدی جدی تصور نشے دا سرم کہ اللہ پریدی اللہ منی اور اللہ نوستو اللہ تا رسولو رپارا نور کی حکومتی کہ اللہ پریدو بل منی دا شرک دے دا کفر دے دا اللہ نے انکاو کو بلی امانا شرک والا کہ اللہ منی اور دا اللہ تا دا اللہ صفاتو کی بل منی شرک بھی رکھ گو ہوتا ہے اسی گو کن غالب راجی کنا آج غنی کی تفتازانی رحمہ اللہ تعالی شرع مقاصد کی تفصیل کے بے شرک و توحید خاتمہ کی ذکر کی مخ سلوش پہ تو درم دن الشرع المقاصد حقیقت
حقیقت التوحید اعتقاد عدم الشریک فی الالوہیت و خواصها. دا توحید حقیقت سے ہے عقیدت عدم شریک نشوال شریک و الوہیت کی خدای توب کی اور خواص خدای توب کی توحید دارے. خدای توب کی سوک شریک نشتے اپنا صفات خدای توب کی سوک شریک نشتے. دا ضرور داؤ منم دا دی حقیقت دا توحید. دا معنی میں سورا کا حوالو سے لگا واحد دانستان نہ واحد بودن دیتے لکی حقیقت اندارے دن دیا دا تفسیر کرے دے کہ کم امام راضی قول بانی ما ذکر کرو آیت 15 پہ تبانی ہوئی لما مات منهم من هو كامل المرتبة عند الله تعالى اتخذوا تمثالا على صورته وعظموا تشفعا الى الله تعالى وتوسلا. اللہ تبعیدہ وسیلہ جانا اللہ تبعیدہ ذریعہ جانا نبی وجن شرک اور مشرکان پر ایمان باندھی نور عالمان ذکر کری جا دا خبر سرگن رسل کہ شرک ستوئی اور دا شرک ادوار مختلف نوری ربی سرور کی جن نانا نوح تو خلقونی شرکان کری وسمعوا کانا دنگونا سندونا انگان گنگا اور جمنا داغی تعظیم کئی دمر تعظیمی کئی چسو کی منشی ونسی دی دخور و مخفول ساتی کال پسی کلس کال پسی و دخور و بیا گنگا ترسو گنگا تلو ورزی پر غلی کی ورزی دی دا گنگا و جمنا خاص کی کم سنگم دے چدوار یو دیکی دا بیا دیر مبارک دے داغین و براؤن اندو تلو دا گنگانی و براؤن دا کو مشترک من بکر کول ناغسرہ مجدورو اوبتی ناغنا غلشے پلائی اوبت توشوی دینجور توشوی کلاغنا خطاق مجدورو لگی دی ریدہ چل دا اوبو کو دا گنگا مبارکی اوبو پپوزی تو زمین پوزی اوبتوشوی یہ گنگا مبارک یہ وہ پوری بنت ہوئی تھی نو دائی والی ہر گانے بھی کنا دائی والی گانا لیا پتشتے تا دینجوان دیوتا چکم ہوتا گورو ہوئی گورو کسی دشمن را اخلاقی اسمنان ہوا جائیے در اخلاق سے دو ذریعہ مجھے تدریاب سنو گنگا نہ دعا دے کو ایریانی کو دکاتا شو اثر کے کتنے کے ساتھ دیو کو دشمن کی نلاک پیش ہوئے بچ دادا سے مبارک تھے چیزیں وہ لوگ اکرائے گنگالا انہوں نے کہتے کہ دریاب کی قطع کو خجوتا لوگ دے رہتے پھر یہ پڑی تھا نظاروں پانی مبارک سے استا پر یہ مبارک کی سبت جوڑ کی دانیہ والی سندونا بلر نرو دا انسان دا ذکر عبادت سے یہ وسی بکئی وس لن شیو لن دا ولیو داغا آلد تناسل ہوئی دور و برس وچ اسمان ترسل اللہ دا دیر مبارک دو پنجاب کی درگاہ پدین بانی دے اگئی کہ دا جنسی چیزیں پراشنی رن پوری ملی شکرانی ورکی داغی عبادت کیوں کرے دا فرق عبادت کیوں خلقو کر لے دا منگکان عبادت سے لے دا مار نرم عبادت سے لے دا شانتا دا شاہدو عبادت کر لے شاہدوگان اکیلی انجوان مائی دا گاڑی دندون عبادت کر دے انجن دیوتا دا سنو مجھتا شیر دیتے ہیں جلالی تعظیم میں خدای تعظیم میں دیشے او کی جینا اور دا تلور ماوی دا تلور بنیاد دے بنیاد شرک بالعباد الصالحین نداغو اجزا کسی دی جیزان غلط عظیم شیر درندی جنی عبادت سے رندی جنی اتدرون فعلا وتدرون احسن الخالقین
فعال وی بدکار کی نیوا بادشاہ پی مہینوں ہوئے رستا کہ مرسولہ مجھے پی مہینوں پریشان شدے نو دسرو زور شکر ادارے جوڑ کو دسرو زور اب مقبول لطولور جوڑ کو پتولور والا طرف بخلے کہ بکم طرف نیزی نظامات جوڑی وَأَخْدَمَهَا 400 خزاد صلور سلو لمن جوران منو تیار خلق اخراجات ہر طرقم اغیر دیر وقفون مقرر کرو چدار دی وقفونی دی بدن دو تبیلے گی اداغو مقام جور و چپ جانا لکہ چی پاک زمانہ کی وجہ پیغمبر مقام کو مسل کو چپ جانا مداغی تعظیم شروع کو اخدمها 400 سادن داوی ناکار جنیو تعظیمی کینا نخل کو داغین عبادت کرے دا شرط نور دناکارو ناکارو عبادتین شید بدکارو خود دی دلان دی برادی شرک دل عباد خو تختاری دا تخبر یقین باندی ندیان تعظیم کرے یاد پورا آیاد اوخاز دی شرک دل کواکب کم چیزیں کی چیز تنویر یا رانا کول دی اثر دے تاثیر دے قبل کی تاثیر اور رانا کول دی داغی تعظیم کو داغی نمو دنیا کے وور دے وور داغی نمونہ دا دا سو نور نورانیات کی انوار دی دائی کول دی طریقہ باندی جنات یعنی مغیب دے نظری منا اجسام غیر مرئیہ اصلا یا اجسام لطیفہ باریک کاغا فرشتیوں کاغا جنات تی کاغا بلیوں کو دنیار سچرے داغی تعظیم نمونی داو برغن دا شانتا دل ملائکہ اور دل جن نو دائی دنیا جل گئے چھ غیر مرئی صد نور نجودی اور صد نار نجودی ظلمت نجودی خداغی نمونی دنیا کی چکتری بھی نلائی کوئی یا دل راوسترا چی چاچی ضرر اور نفع فوق العادت دا چی عام چیزی چارہ نہیں نو دکی دے لحیت شان دے دیزدان و دا حرمن عقیدہ فائدہ رسول شی نقصان رسی مار لرم شاکو منجت منظرے دیدر سکونو دا طول چیزنا دا دا تعظیم قابل دی فدیو جوانی تعظیم ندارو کرا نو دا سلور اصول دی سلور وال غلان جرادن نکی او اغلب ما یکون الشرک فی الزمان دنیا کے زمانے کی چکی نو دا سلور قسموں بھی دا مدارے دلان دی رہی ذکر میں دلی سلور وال قسموں ذکر کو دائی چی دا اللہ سر شریکول نو کم صفات جپانے کی دا اللہ سر شریکول اغلب تفصیل انشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم انہم کانوا اذا قیل لهم لا الہ الا اللہ یستکبرون ویقولون انا لتارکو آلہتنا لشاعر مجنون بل جاء بالحق وصدق المرسلین لطول فرائضنا اہم فریضہ ذمہواری دا اللہ رب العالمین حق دے جندلی دا اللہ حق دے جندلی چین دو بندہ مقام معلوم شی دے ہجر ناکرانے دے وصل حق معلوم شی مشایخ دین لدی اجنوی من عرف نفسه عرف ربا چیزانی کی جن نقل رب کی جن حدیث میں بزرگان قول ہے مطلب ادا ہے چیزانی کی جن یعنی انسانان کی جن امقام کی جن دہیجی ناتوانے کے وصی اور اللہ کی بریانی اللہ عظمت دا اللہ استغنا اور اللہ کے فروائی ہوتی جنی
علی رضی اللہ تعالی عنہ عرفت ربی بفتح العزائم، اقبل رب دخل ارادو قرآنیدو کے جنم زماکلہ سے ارادی جلو ادا کار قوم ناغا زمان ارادہ پر ظاہر دے بھی ظاہری سبب نبدش اغفاتی ندا دلیل لگے دے کہ زمان ارادی بدلول والا سوک دے اور دا چیزات کے چاہ پتول قدرتی معنی غالب دے کہ زمان خفل ارادوا آغا بدل شوا آدھی سے خفل ارادہ معنی بیوسی دلیل کئی اور قدرت کاملہ دا اللہ اور قائم کامل علم محید دا اللہ رب العالمین باندی علمان داؤں ہوئی العاجز عن درک الادراک ادراکون اللہ رب العالمین دا پورا کے جنگلون عاجز دانل ران دا دا اللہ رب العالمین کے جنگل دی یعنی خپل بیوسی کی دا اللہ رب العالمین حاتم کن لا یحیطون به علما لا یدرکه الابصار دا منل دا اللہ رب العالمین کے جنگل دی کہ منگا داغا حقیقت کے سنگا خائی آغسمین شو کے جنگلے وال باغا کی پیغمبر ویلی دی عقیدہ ون داغی ساتو داغی ناک و حرکت نشو کولے دیو جنا اہم الفرائض معرفت و کے جنگلوں دا اللہ رب العالمین دا دا فعقل نمالی گی نیچے نمالی گی ندیر معلم رہبر پکار دا اور معلم کی تعلیم کی انہوں کتاب دا اللہ حوالہ بورکی انہوں بنیادی خبر سلور سے یو کتاب دا اللہ دین معلم دی کتاب دی پیغمبر مقام اور دا دوار رسول پاری دی اللہ رب العالمین دی پیغمبر رپار اور دا دری خبری آئی کیمی ذاتی چی یقین دی چی صفا برن اللہ مقی ادریزم اور اللہ فرمان تفوش کی چتون جواب نہیں ورکرن دزین انسان خدید لا تزول قدم ابن آدم حتی یسأل عن خمس کہ پیلو خبر تفوز نیشے ندر اللہ نمکن خدیدے نیشے چوک دے میدان نماسر نبدو دخنین دو دخوی میں جنت تکلیش بعض روایتین کے عنار بانی لیے سرور خبر تفوز کی پر خبر کیوں عن عمله فيما علم سبیل دم نپاہی عقیدہ سمرو عمل بسو مستغرو مسئلہ قیامت تجھے تمام انبیاء ویلدہ دا اللہ رب العالمین تعارف کے جنگلوں کو حوالہ کتاب دا اللہ اور شرح تفصیل سر وقول عمل رسول علیہ السلام بلشکالا وبیا قول عمل اصحابان رسول اللہ صلی اللہ علیہ وسلم تقریباً 200 اکالا دا حدیث طریقہ والی کے جنگل ندا اللہ کا مقبول و منظوری کدا غنی اللہ کا منظوری دا اللہ کے جنگلو بنیادی عنوان کلمہ طیبہ لا الہ الا اللہ دا ہر پیغمبر سبق ردیز شروع کی ہر پیغمبر آدم علیہ السلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم پورے ہر پیغمبر مخلوق تم دغت کے ذات کرے اپنی پور کری دی
کوئی افضل ما قلت انا والنبیون من قبلی لا الہ الا اللہ، بہتر و ورکتے کلمہ چه ما و زمان مخو پیغمبران ویدہ اگر لا الہ الا اللہ مسئلہ داب عنوان سرخط بو اور نور بیدیل دے شرح کولا مدین نمبر بسر پیغمبر کل منتل کو آدم صفی اللہ نوح نبی اللہ راسی تراخیر کولی ندی مطلب بداؤ چه لا الہ الا اللہ تفصیل چه ذوکم ما غبصی لیکن ذکر دی مسئلہ را لے گلے زمان سوا تو بل طریقہ کی سوک لا الہ الا اللہ تفصیل کئی نو غلط و غدو ہوئی دی پیغمبر منل بالس ہوئی کی چه دی پیغمبر بیان کل شرع و منی نو دی قومون جانبیاء سر دشمنی و خلاف ان پا دی مسئلہ باندی دریتی کی دی چه دی طول پیغمبران سر دی قومون پاگے بانی فرزولو یو تکے الہ پیغمبران وی الہ نشتے سوا دا اللہ نبل اور قومون وشتے اللہ وی نشتے اللہ ایک یو دے اور الہ بلشتے یو ندر دیر شیدی اور پیغمبران ہوئی نابل نشتی لائی مخی کرے مانا کردا ہوا کہ اللہ لا الہ الا ہو ندی خبر نزیاد کی اپنی پدے کرے کہ لا الہ الا ہو مخی بطور کی ذکر اصلاح کی دا مرضی ذرا مریضان دا مخی ندی ذکر اللہ پیغمبران را دی چیز مخی مریضان شتے دا عقیدیم و دا عملو نو مخی با دا مرض نفی کے پلا سر کنچی بے کی مرشتو با اللہ لکی نوالی بسی کی مخی با دا پلیتی نپاک کی وجود بانی میل پاتا را بل سے غلازت پروت تھے اور تولا او دسو کی ننپا کی چونکہ جیسے مخی نا پلیتی نے لکری پلیتی با مخی لرکی نو اللہ سر پلیتی نے لکی اللہ سر تحارت راولی کوئی کی مردار شے پروت تھے مشین تولا گا کوئی تولے او بو پاسا کہ بیا پکی اوبو کی گی بیا پلیتی نے پاکول طریقہ سرا اول کی ناغا پلیتی لرکا اغا مردار کی لرکا مندور کی لرکا روز تو اوبو باسن اور پاکی بدبندی کی پاکی بارا پیدا کی درس مثال ہے عقیدہ کی جل پروت کے پلیتی پر اثرات ماول کی دا پلیتی لرکا اللہ بانی پلیتی و لا الہ مجھلا پلیتی دل شلا نرزین رسل الا اللہ اس ابو پاکی شدی کوئی نرزین زندگی پاک اخوا اس کی تسر عزیز پاک برازی دبی وجل الانبیاء سر جن دا قومون کو مسئلہ الہ بانی کہ الہ کتے دے نشتی ابو ویشتی یو مسئلہ پاگل قدیبہ دینا یہ معلوم خبر کہ انبیاء صلی اللہ علیہ وسلم سر بجنگو پر عبادت بانی ہو پیغمبران وائی عبادت دیو اللہ حقے دبل چانا قومین ہوئی نا عبادت دبل محقشتے دا اللہ کو دے اور دے خدا غنا علاوہ دنوں مخلوقوں حق دا عبادت شتے جنگ پیغمبران سر پدی باندو اجئتنا لنعبد اللہ وحدہ
ونظر ما كان يعبد آباؤنا دین راغلے کہ ریو اللہ عبادت کی جوازی یم مشران کی چا تعظیم کو ناغفری نظر ما كان يعبد آباؤنا نمون دا خبرہ عذاب آولا فاتنا بما تعیدنا تو عذاب براشی او دا شرک دی نورا والا عذاب کرا ابو جہل اور دیم کال ہجرت بعد دی میدان تراوت نبی علیہ السلام مقابلے لا کعبی معظمی طوافیوں کو حجر اسود کھل کو طوافیوں کو ملتظم کیوں دی کعبی معظمی ترغیب اب اچھا فریاد باہدہ دعا ہوگا اللہم ان کان هذا هو الحق من عندک فامطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم سورة الأنفال دا سڑے کی چوئی امون جو نمون کہ زدہ خبر حق ہے جو قومون اسمان نکانی وروا قومون مطالبی قولی فاتنا بما تعیدنا ان كنت من الصادقين عذاب آولا پیغمبران کی داوئی اسخط علینا کسفا من السماء دا اسمان نربانی سنست روارا توقید اسمان ربانی روارا منینا تم علاج دا اللہ نبت تکنشتی اتو عبادت سواد اللہ نبت چاہتا ملے نقوم انسانی ومنین عذاب کا تیاری اور الہ یوم نلقنیتیا عذاب کا تیاری عبادت کی و اللہ لکول قنیتیا اللہ لبعونکو بل لبعونکو درم اہم خبرہ کی پیغمبران سر کے جنگو اغل پیغمبران شخصیت بارکی کہتے سنگ پیغمبر کرے زمین کو شان ساری زمین کی پیدائی زمین رو وارا خواہی مسیح یہ ہمیشی کو منگتی کہتے سنگ پیغمبر کرے دا احتیاجینا کو مختلف اندازوں کے دو رسالت بیان کرے ذکر قوم دو قرآن عظیم کا حوالہ باندھی دیدنو و مخلوبان انبیاء کو محنت کرے کوشش کرے دے و اولا خبرات با الہ کے کلمے سرخط تے دا ایمان اسلام دین دا خبر انبیاء کی قولا لا الہ الا اللہ نظری مقابلہ کی کافر و بسری اجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب کردو آلهة الہی کیاو داخل رسول خبر راست بالکل دروغ سورہ صاد اس میں آیت سورہ صافات سے بلتم داخل کرتی كانوا إذا قيل لهم لا إله إلا الله يستكبرون آیت نمبر 33 سورة الصافات درشتمة سفارة شکل وقت لا إله إلا الله بیان کی الہ نام حقیقی او دعوی کی الہ نشتی يستكبرون جبدی نظام جدید یہ کسی صورت سواد داہی تنظم آیت سے اجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب دا خبر معلومون واجدنا کہ الہ صدی اہو کی انکار کون الہ معنی اسم اللہ انبیاء علیہ السلام کی بطوی
الہ بل تگوش بید اللہ نا دا وہ سو مطلب ہو دا دین خبر چی دی پوری کرلی دا کہ الہ سوکمنی نا تعظیم دے کئی دا خدای توب مناسب تعظیم دے کئی دا خدای توب مناسب تعظیم کے کئی مدیتا عبادت پہ لکی کہ سوک دی اللہ منا دا غیر تعظیم حق دے گیا کہ نواز اللہ الہ منی عبادت دا غیر دے بلنا کہ نور سو سوکو منی دا غبر بدا عبادت حق دے گیا دورسوم سفارہ سورت یہود آیت نمبر 3 پیتا آیت 2 پیتا کی قالوا یا صالح قد كنت فينا مرجوا قبل هذا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وإننا لفي شك مما تدعونا إليه مريب صالح علیہ السلام قوم تغد جاتے اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ هو انشأکم من الارض واستعمرکم فیہا فاستغفروه ثم توبوا الیہ ان ربی قریب مجیب نزل من سمود قوم تا قامل رو صالح علیہ السلام بیان کو تا قال بیان کو مجمعنا نکو استمرات